ناظرين خيرپور ناٿن شاهه کان ڪنڊي چڪي سميت مختلف ڳوٺن ڏانهن ويندڙ روڊ جي حالت خراب ٿي وئي، هلندڙ ترقياتي ڪم ۾ ٺيڪيدار پاران ناقص مٽيريل استعمال ٿيڻ سبب روڊ جلدي اکڙجي وڃن ٿا، جنهن ڪري رهواسي سخت عذاب ۾ مبتلا ٿي وڃن ٿا، رپورٽر ساجد علي پيرزادي موجب خيرپور ناٿن شاهه کان ڪنڊي چڪي سميت مختلف ڳوٺن ڏانهن ويندڙ روڊ جو هلندڙ ڪم لاء ٺيڪيدار پاران مبينا ڪرپشن ڪرڻ کان ناقص مٽيريل استعمال ڪيو ويو، جنهن سبب 3 مهينا گذرڻ باوجود روڊ تعمير نه ٿي سگهيو آهي، ايندڙ ويندڙ مسافر شديد مشڪلاتن کي منهن ڏيڻ لڳا، علائقي واسي اعليٰ اختيارن کان روڊ جي ڪم ۾ ٿيل مبينا ڪرپشن جي جاچ ڪرائي ملوث ٺيڪيدار خلاف ڪارروائي ڪرڻ جو مطالبو ڪيو آهي. Soomro wallpapers and P V C panel shop 3D wall papers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत बेहतरीन क्वालिटी के वॉल पेपर्स और सीलिंग्स बीना कलर्स और डिजाइन में दस्तयाब हैं हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wall papers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro. WhatsApp 03337078886 033370251 6 Talib Hussain 03171310960.